اسماعيل هنيا جي شهادت تي سينيٽ اجلاس مان تعزيتي ٺهراء منظور، سينيٽر شيري رحمان جو چوڻ آهي ته اسماعيل هنيا جي شهادت جي مذمت ڪري چڪا آهيون، ڪشمير ۽ فلسطين ۾ نسل ڪشي ٿي رهي آهي، اسرائيل ۽ ڀارت جيڪو چاهين ٿا ڪن، جتي چاهين ميزائل هڻن. سينيٽر پرورش شاهه چوي ٿي ته تاريخ بهادرن کي ياد رکي، بزدلن جي جاء ڪچري دان ۾ هوندي آهي، فلسطين ۾ ظلم ٿي رهيو آهي پر عرب حڪمران خاموش آهن. फेक न्यूज़ डाली जाती हैं, गलत तस्वीरें डाली जाती हैं, डॉक्टर्ड इमेजेस डाले जाते हैं, आवाम के जहन में कन्फ्यूजन डाली जाती है, सब कुछ सामने हो रहा है। गलत बातचीत की जाती है, खुल के गलत बातचीत करते हैं, झूठ बोलते हैं। जो भी शख्स, चाहे वो मुल्क में हो, चाहे वो मुल्क से बाहर, किसी रुतबे पे हो, किसी ओहदे पे, वही उसका मकाम, अगर वो अफवाज पाकिस्तान के ख़िलाफ़ प्रोपेगेंडा करता है, अवाम और अफवाज के दरमियान खलीज पैदा करता है, तो फ़ौज उसके ख़िलाफ़ ज़रूरी कानूनी कार्रवाई करेगी और उसकी मिसाल आपने देखी है। जो कानून नाफिज करने वाले इदारे 9 مئي جي حوالي سان پاڪ فوج جو موقف چٽو آهي، هي بيانو جوڙي رهيا آهن ته پاڪستان جي مدد نه ڪئي وڃي. 9 مئي جي موقف تي پاڪ فوج جي موقف ۾ به ڪا تبديلي ناهي آئي. بلوچستان يڪجهتي ڪميٽي ۽ ان جي قيادت دهشتگرد تنظيم جي پراڪسي آهي. هي پرڏيهي فنڊنگ تي جٿا گڏ ڪري وڳوڙ پکيڙي رهيا آهن. D G I S P R چيو آهي ته پاڪ فوج حق خود اراديت جي جدوجهد ۾ ڪشميرين سان گڏ آهي. خطي ۾ پائيدار امن لاء ڪشميري مسئلن جو حل ضروري آهي. پاڪ فوج ڪشميري عوام جي جدوجهد جي مڪمل حمايت ڪري ٿي. ڪشمير مسئلو گڏيل قومن جي ٺهراء ۽ ڪشميري عوام جي خواهش پٽاندڙ حل ٿيڻ گهرجي. هلندڙ سال دهشتگردن ۽ انهن جي سهولتڪارن خلاف 32,622 آپريشن ڪيا ويا، 15 ڏينهن ۾ آپريشن دوران 24 دهشتگردن کي ماريو ويو آهي. بنگلاديش ۾ وڳوڙن بعد وزيراعظم شيخ حسينه واجد استعيفيٰ ڏئي ڇڏي، ڀارت رواني، بنگلاديش جي آرمي چيف پاران وقتي حڪومت قائم ڪرڻ جو اعلان. پرڏيهي ميڊيا موجب بنگلاديش جي وزيراعظم شيخ حسينه واجد ۽ سندس ڀيڻ کي ڍاڪا مان محفوظ هنڌ منتقل ڪيو ويو آهي. بنگلاديش جي آرمي چيف شيخ حسينه واجد کي استعيفيٰ لاء 45 ڪلاڪن جو الٽيميٽم ڏنو هو. بنگلاديش جي آرمي چيف پاران عوام کي پرامن رهڻ جي اپيل. وقار الزمان چيو آهي ته شيخ حسينه جي حڪومت ختم ٿي چڪي آهي، هاڻي بنگلاديش جي سمورن مسئلن کي فوج ڏسندي، سمورين پارٽين سان مشورا جاري آهن، جلد عبوري حڪومت جوڙي ويندي. هاڪس بي ۾ ڊي ايڇ اي کي 6000 ايڪڙ زمين ڏيڻ تي اسٽي آرڊر جاري، Sindh high court Sindh united party طرفان داخل درخواست تي سنڌ سرڪار ۽ واسطيدار ڌرين کي نوٽيس جاري ڪري ڇڏيا، توهان وٽ زمين جي مالڪي بابت ڪهڙا حق آهن؟ عدالت جو درخواستگذار جي وڪيل کان پڇاڻو، اسان علائقي جا رهواسي آهيون، اسان کي بي گهر ڪيو پيو وڃي، الائٽمينٽ جي صورت ۾ به اسان جون زمينون کسيون وينديون، درخواستگذار جي وڪيل جو جواب. درخواست ۾ chief secretary Sindh, administrative, D H A ۽ revenue عملدارن کي ڌر بڻايو ويو. پاڪستان سميت سڄي دنيا ۾ ڪشمير جي استحصال جو ڏهاڙو ملهايو پيو وڃي. ڀارت جي مودي سرڪار 5 آگسٽ 2019 تي ڀارتي آئين مان آرٽيڪل 370 ختم ڪري ان جي رياستي حيثيت ختم ڪئي هئي. صدر، وزيراعظم ۽ پاڪ فوج پاران ڪشميرين سان ٻڌي جو اظهار. صدر آصف علي زرداري چيو آهي ته عالمي برادري ڀارت تي والاريل ڪشمير ۾ انساني حقن جون ڀڃڪڙيون بند ڪرڻ ۽ سلامتي ڪائونسل جي ٺهراء تي عمل ڪرائڻ لاء زور ڀري. پاڪستان والاريل ڪشمير جي عوام جي اخلاقي، سفارتي ۽ سياسي حمايت جاري رکندو. وزيراعظم شهباز شريف چيو آهي ته ڀارت دنيا کي ڌوڪو ڏيڻ جي ڪوشش ڪري رهيو آهي ته والاريل ڪشمير انهن جو اڻٽٽ حصو آهي. عالمي قانون، اخلاقي اصول ۽ زميني صورتحال ڀارتي دعوائن کي واکو ڪن ٿيون. Chairman joint chief of staff committee, services chiefs ۽ هٿياربند فوج جو ڪشمير ۾ ڊيموگرافڪ ڍانچو تبديل ڪرڻ جي غير قانوني ڪوشش جي مذمت. I S P R چيو آهي ته ڀارت جا غير منصفاڻا قدم ۽ رياستي ڏاڍ علائقائي استحڪام لاء مستقل خطرو آهن. چٽادار امن جو دارومدار گڏيل قومن جي ٺهراء ۽ ڪشميرين جي اميد موجب تڪرار جي حل ۾ آهي. سنڌ جي مختلف شهرن ۾ ڪشمير جي استحصال جي ڏهاڙي تي احتجاجي مظاهرا ۽ ريليون، ڪراچي، لاڙڪاڻو، نوابشاهه، خيرپور، ڪوٽڙي، ميرواهه. گورچاڻي، مٺي ۽ ٻين شهرن ۾ به ريليون ڪڍيون ويون. شڪارپور، ٽنڊو الهيار، قاضي احمد، ڪنڌڪوٽ، مٽياري ۽ ٻين هنڌن تي وڏن شهرن ۾ ڀارتي ڏاڍ خلاف احتجاجي مظاهرا ڪيا ويا. لاڙڪاڻي مان مبينا اغوا ڄاڻايل ناري شمائله عرف دعا بروهي کي ڪراچي مان بازياب ڪرائڻ جي دعويٰ، ٻه جوابدار گرفتار. ڪراچي ۾ ڪارروائي ڪري ناري شمائله عرف دعا بروهي کي بازياب ڪرايو ويو. پوليس جو چوڻ آهي ته ناري کي عدالت ۾ پيش ڪيو ويندو. 13 جون تي ناري دعا لاڙڪاڻي مان مبينا طور اغوا ٿي وئي هئي ۽ بعد ۾ هن پسند جي پرڻي جو بيان جاري ڪيو هو. سنڌ ۾ امڪاني ٻوڏ جي خدشي باوجود حفاظتي اپاء نه هجڻ بابت ڪيس جي ٻڌڻي، سنڌ هائي ڪورٽ لاڳاپيل ڌرين کي چئن هفتن ۾ جواب جمع ڪرائڻ جو حڪم ڏئي ڇڏيو. سنڌ سرڪار پاران ايڊووڪيٽ جنرل سنڌ پيش ٿي عدالت کان جواب جمع ڪرائڻ لاء وقت طلب ڪيو. درخواستگذار جو چوڻ آهي ته سنڌ ۾ هڪ ڀيرو ٻيهر ٻوڏ جي خطري جو امڪان ظاهر ڪيو پيو وڃي پر هن وقت تائين انتظاميه طرفان ڪا به حفاظتي اپاء نه ورتا ويا آهن. دريائن ۽ واهن جا حفاظتي بند ۽ ڪپر به ڪمزور آهن.